Bonsoir, bonsoir et bienvenue. في هذه الحصة غادي نطرقوا لواحد الدرس ديال l'orthographe. الدرس هو l'accord de l'adjectif qualificatif. نبداو أولا نقراو هذا النص هذا ونشرحوه شي شوية. Les forêts sont détruites pour faire place à l'agriculture et l'habitat du panda disparaît progressivement. Les parcelles de bambou restantes sont souvent petites et ne peuvent abriter que 2 ou 3 pandas qui ne peuvent pas rejoindre d'autres pandas pour se reproduire. Ces petits groupes isolés sont donc voués à la disparition. الغابات كتعرض للتدمير باش نوسعوا المجال ديال الفلاحة. وهكا المجال ديال العيش ديال البوندا كيختفي تدريجيا وكيتناقص تدريجيا. ديك القطاع ديال الغابة ديال البامبو اللي هو الخيزران اللي باقية الآن راها في الغالب صغيرة شوية في المساحة وما يمكنش يعيش فيها أكثر من 2 أو 3 ديال لي بوندا. وهكا ملي كيكونوا 2 ولا 3 في هاد القطعة و 2 ولا 3 في هاد القطعة كيكون صعيب عليهم يتنقلوا ما بين ديك القطع ديال البامبو باش يتزاوجوا من أجل التزاوج. الوغ سي بوتي جروب ايزولي وهكا هاد المجموعات المعزولة ديال البوندا في كل واحد البارسيل هكا غادي يكونوا في طريق الانقراض، يعني مسألة وقت وصافي. ils sont voués à la disparition، يعني تبعهم الانقراض. Alors عندنا lis ce paragraphe ci-dessus et répond aux questions. الباراغراف قريناه وغنجاوبوا على هاد لي كيستيون هادو. عندنا جو كومبليت. المطلوب منا نستخرجوا لي زادجيكتيف كاليفيكاتيف. لي زادجيكتيف هما الصفات او النعوت، ونكتبوا هنايا لو جونغ اي لو نومبر، يعني النوع واش فيمينا ولا ماسكولين والعدد واش سينغولي ولا بلوريال، هنا او هنا. تري بيان. فوالا في هاد لي طابلو هادو استخرجنا لي زادجيكتيف اللي كاينين في التكست، ها هما هنا وهنا كاين 6 ديال لي زادجيكتيف. وهاد الخانه اللي كنطلب فيها لو جونغ اي لو نومبر قسمناها ودرنا وحده خاصه بلو جونغ وحده خاصه بلو نومبر. الوغ عندنا لادجيكتيف الاولى ديترويت وهي راه فيمينان، لو جونغ فيمينان يعني مؤنث، ولو نومبر بلوريال. عندنا ريستونت فيمينان بلوريال، بوتيت فيمينان بلوريال. وعندنا في الجدول الاخر بوتي ايزولي فوي، هادو كلهم ماسكولين بلوريال. لو دوزيام اكزيرسيس عندنا جو كومبليت، واحد الجدول واحد اخر ما بعيدش بزاف على الجداول الاولى. فوالا لي زادجيكتيف كاليفيكاتيف اللي كنا استعملنا في الجدول الفايت. عندنا ديترويت، لو نون كي الكاليفي هي لي فوري. عندنا ريستونت لي نون كي الكاليفي لي بارسيل، بوتيت لي بارسيل ايضا. عندنا بوتي جروب ايزولي جروب فوي جروب. La deuxième question, enfin, remplace les forêts par la forêt dans la dernière, ou bien plutôt dans la première phrase. غادي نمشيو لهذيك لي فوري اللي عندنا في الفراز الاولى ونعوضوها بلا فوري، هي بلوريال وغنردوها singulier. Et on va dire la forêt est détruite pour faire place à l'agriculture. Alors, عندنا كانت هنا لي فوري رجعناها لا فوري. لو فيرب être حتى هو خصنا نديروه au singulier. détruite elle était au pluriel رديناها au singulier. Nous remarquons, مطلوب منا نديرو une remarque. Nous remarquons que l'adjectif détruite se met au singulier. قصصرنا في لا remarque ديالنا غير على l'adjectif، ما هضرناش على لو فيرب باسكو لا لوسون كلها راها l'accord de l'adjectif qualificatif. نزيدو نشرحو شي شويه هاد l'adjectif qualificatif، نعطيو عليه شي بحال واحد الاستنتاج. Alors l'adjectif qualificatif s'accorde avec le nom en genre et en nombre
avec le nom qu'il qualifie. Normalement, il qualifie une personne, un lieu, une chose, un animal, le nom qu'il qualifie c'est quoi كيبين لنا واحد الصفة فيه واحد الميزة كاينة فيه واحد الخصلة كاينة فيه il l'a mis en relief كيبينها c'est bien c'est quoi s'accorde en genre et en nombre إلا كان le nom féminin l'adjectif كيكون féminin إلا كان le nom masculin l'adjectif حتى هو masculin إلا كان le nom pluriel حتى l'adjectif كيكون pluriel mais كاين واحد الحالات خاصة par exemple l'adjectif فاش كيكون في الاخر ديالو e بعض des adjectifs alors soit dans le féminin et dans le masculin راه كيتكتب بحال كيما عندنا هنا un barrage énorme une montagne énorme واحد السد عظيم ولا واحد الجبل عظيم très bien alors une montagne énorme avec e un barrage énorme avec e او لا مثلا عندنا un œil gris واحد اللون د العينين gris عين وحده بحال جوج les yeux gris très bien alors ما كيتبدل شيء puisque عنده s à la fin très bien dans la partie je m'entraîne عندنا j'entoure l'adjectif qui convient avec ou bien dans les phrases suivantes عندنا واحد 4 د لي phrases مقترحين علينا واحد 3 د لي زادجيكتيف كل وحده نخيروا فينا هي اللي صحيحه فيهم راه نفس لي زادجيكتيف اللي معطيين في كل مره غير هو مره سينغولير مره بلوريال مره فيمينان مره ماسكولين très bien alors عندنا la plupart des espèces de baleines sont protégées mais on en tue encore كل او اغلب الانواع ديال الحوت لا بالين هي انواع محميه يعني ما خصهاش تصيد ولكن واخا هكاك مازال كنصيدوهم وكنقتلوا فيهم très bien alors عندنا هنا la plupart des espèces في la partie je m'entraîne عندنا j'entoure l'adjectif qui convient dans les phrases suivantes غادي نجيو هنايا عندنا لا فراز وما عطينا واحد 3 د لي زادجيكتيف هو نفس لادجيكتيف غير مره سينغولير مره بلوريال مره فيمينان وغادي نخيروا فينا هو فيهم الصحيح باش غنعرفوا الصحيح غنشوفوا لو نون كيل كاليفي très bien نبداو بلا بروميير فراز عندنا la plupart des espèces de baleines sont protégées mais on en tue encore alors le nom qualifié شوفوا هاد sont راه غير هادي غتقول لنا بلي لو نون راه بلوريال très bien voilà وعندنا espèce de baleine espèce هو النوع يعني النوع ديال لي بالين كاين الحوت الاحدب والابيض وكذا ولا غير داكشي très bien alors هادي راها ماسكولين بلوريال غادي نخيروا هنا لادجيكتيف ماسكولين بلوريال هو هذا اللي في الوسط ندوروا عليه la deuxième phrase عندنا le plus grand ou grande danger pour les animaux et la destruction de leur habitat أكبر خطر يتهدد الحيوانات هو التدمير ديال البيئة ديالها المجال فين كتعيش alors عندنا danger هو لو نون كاليفي راه لو نون كاليفي مرة كيكون قبل لادجيكتيف مرة كيجي من بعد مرة قبل لو نون هاد المرة راه قبل لو نون لو غران danger راها masculin singulier. Voilà le masculin singulier. Les dodos ont des pattes bien puissantes pour s'enfuir ou pour frapper l'ennemi. Le dodo هو هذا واحد الطائر اللي كان كيعيش في لي زيل دو لا ريونيون ولا الموريشوس ولكن قارض هذا راه ما بقاش موجود في الحياة. Alors ont des pattes. Les pattes هو le nom qualifié. La patte راه féminin هنايا des pattes pluriel alors غنخيرو هنا فين هو le féminin pluriel le voilà des millions d'animaux sauvages sont capturés ou bien capturés au pluriel et tués féminin ou bien masculin pluriel chaque année ملايين الحيوانات يتم اصطيادها وقتلها كل عام كل سنة alors animaux sauvages هي le nom qualifié. Alors, un animal راها masculin. غنشوفوا هنا فين هو le masculin pluriel. Le voilà. Très bien. Et tuer.
chaque année. Très bien. Maintenant, le deuxième exercice, je de vrai ou faux. غنكتبوا من جهه ديال اللوحه vrai ومن جهه faux. غنشوفوا اللعبه كيفاش دايره. Les apprenants écrivent sur les ardoises vrai ou faux, recto et faux dans le verso. من جهه قلنا غنكتبوا vrai ومن جهه غنكتبوا faux. Le maître ou la maîtresse écrit un groupe de mots au tableau, non plus adjectif. Chaque groupe d'apprenants lit le groupe de mots et vérifie l'accord de l'adjectif. Au signal du maître, chaque groupe lève la face convenable. الأستاذة ولا الأستاذة غيكتب على السبورة واحد des expressions بعض التعابير وفيها un nom adjectif ولكن غادي يدير في وسطهم شي وحدين غالطين. très bien يعني لاكور دو l'adjectif ماشي هو هذاك. الوغ ملي غادي يقرا الأستاذ هذاك ليكسبرسيون خاص التلميذ يعرف واش هذيك راه صحيحة ولا غلطة. إلا كانت صحيحة غادي يرفع la face اللي فيها vrai وإلا كانت غلطة غادي يرفع la face اللي فيها faux. Donc, je m'évalue. عندنا j'écris correctement les mots entre parenthèses. عندنا des phrases وعندنا des adjectifs اللي موضوعين بلا ما دار لهم l'accord. غنحاولوا نكتبوهم avec l'accord nécessaire ونديروا l'accord المناسب ديالهم. Alors voilà, on va dire les renards sont des animaux rusés. C'est quoi rusé? يعني داهية ولا ماكر. عندنا animaux pluriel masculin زدنا هنا S. D'accord. L'eau salubre est essentielle pour notre vie. L'eau salubre هو الماء الصالح للشرب والصالح حتى للاستعمال استعمالات أخرى من غير الشرب. est essentielle pour notre vie. L'eau راه un nom féminin singulier. هاد salubre غتبقى هي ما غاديش تغير بويسك عندها E à la fin. essentiel غادي نزيدو لها LE ديال لو féminin. L'éco-volontariat est une intervention pour la préservation des espèces végétaux et animaux. L'éco-volontariat هو تطوع من أجل البيئة يعني نديروا واحد العمل طوعي من أجل البيئة. هذه واحد التدخل اللي ضروري لحماية الأنواع الحيوانية والبيئة عفوا النباتية والحيوانية. Alors des espèces راها masculin pluriel هادو غادي نكتبوهم au masculin pluriel و le pluriel ديال هاد végétal و animal راه هو végétaux et animaux. Les animaux sont craintifs par instinct. عندنا craintive mais craintive راها féminin و les animaux راها masculin. Alors on va dire craintif par instinct. اش كتعني هذه؟ كتعني ان الحيوانات عندهم واحد الخوف غريزي. كلهم الحيوانات كيخافوا خوافين غريزيا بالطبيعه ديالهم مخلوقين كيخافوا واخا الحيوانات القويه. L'exercice ou bien la question numéro 2, un apprenant de la 6e année primaire a écrit ce texte à partir de la photo ci-dessous dans le cadre du projet Mon animal préféré. Mais il a commis des erreurs d'accord de l'adjectif qualificatif. Pour l'aider à souligner ces erreurs et corrige-les. Alors, عندنا واحد التلميذ اللي هو تلميذ ديال 16 كتب هذا التكست هذا. لو فوالا هنايا اللي كيبدا من هاد بونجور. كتبوا انطلاقا من شي صورة هادي، هاد الصورة هادي. مي هاد صديقنا هذا ارتكب بعض الأخطاء. غادي نعاونوه باش يصححهم. الو اولا نسطروا تحت هاد الاخطاء هادي اللي ارتكب. عندنا سوليني سي زيغور اي كوريج لي. الوغ عندنا بونجور جو مابيل إلياس مون انيمال بريفيري اي لو بيروكي. هاد لادجيكتيف راه كتبو صحيح. إلا لي زيو غروند هادي خطأ. نوار حتى هي خطأ. سون بيك اي نوار حتى هي غلط فيها. سي بلوم سون بلو حتى هي اخطأ فيها. سون كري et étourdissant et sa queue est longue. حتى هادي غلط فيها. فوالا حنا كتبنا لو تكست وصححنا هادوك لي زادجيكتيف اللي كانوا غالطين. تري بيان. Alors عندنا bonjour, je m'appelle Ilyes, mon animal préféré est le perroquet. Elle a les yeux grands, ماشي grande parce que les yeux راها masculin غادي نحيدو e et noir حتى هي نحيدو لها e. Son bec est noir. Son bec, le bec, راه masculin, غنحيدو le E. Ses plumes sont bleues.
مي هنايا لا بلوم راها فيمينان سي بلوم فيمينان بلوريال غادي نديرو هنايا لو او سون كري اي étourdissant étourdissant هي داك الغواز ديالو زعما كيصمك اي سا كو اي لونغ والديل ديالو طويل مي سا كو سا راها فيمينان غادي نزيدو هنا نديرو لو فيمينان ديال لون هو لونغ سي ان وازو ادورابل هادي راها صحيحه سي بيان جيكوت اي جيكري عندنا واحد جوج ديال لي فراز هنايا غادي يقراهم الاستاذ والتلاميذ غادي يكتبوا الوغ خصهم يتصنتوا مزيان باش يعرفوا كومون ايكرير لادجيكتيف لان فاش كيكون دي زادجيكتيف مكتوبين شي مرات راه ما كنعرفوش هاد نواغ واش فيها او واش فيها اس واش ما فيهاش كذلك مثلا بلو كذلك باغ اكزومبل الوغ دي زادجيكتيف بحال هكا اللي ما كيتبدلوش مثلا نقولوا اسونسييل حتى هي هاد اسونسييل هادي راه بحال لو فيمينان بحال لو ماسكولين بحال لو بلوريال من جهه النطق حتى هاد ساليبر هذيك ما كتبدلش كتبدل غير في البلوريال تري بيان الوغ خصنا نعرفوا لو نون نتصنتو مزيان باش نعرفوا لو نون اسكي لي فيمينان ولا ماسكولين بلوريال ولا سينغولير الوغ عندنا هنا نو سوم ملي غتسمع هاد نو غتعرف راه بلوريال وخصك دير من بعدها لادجيكتيف او بلوريال لي زانيمو لي بلوريال الوغ خصك دير هادي حتى هي في لو بلوريال تري بيان سي لا فان دو سيت سيونس النهايه ديال هاد الفيديو هاد الحصه صادقا كنتمنى لكم الاستفاده s'il vous plaît partagez abonnez-vous لايك شي حاجه ما فهمتوهاش شي درس نبغيو نطرقوا له كتبوه في لي كومونتير au revoir